السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نحاولوا نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. اذا غادي يكون عندنا واحد النص ديال لا ليكتور غادي نشوفوا فيه اللي العنوان ديالو جورني مونديال دو بوجيفو. اذا غادي نحاولوا نقراو هذا النص هذا، غادي نحاولوا ان شاء الله نجاوبوا على لي كيسيون اللي غادي يجيو من بعد في جو رولي بور ريبوندر او كيسيون جو لي اونتر لي ليني. اذا على بركه الله غادي نحاولوا نقراو النص وغادي نحاولوا نجاوبوا على لي كيسيون اللي غادي يجيونا من بعد ان شاء الله. اذا هذا هو النص اللي قدامنا نحاولوا نقراوه. Journée mondiale de Bougivo. Mobilier, accessoires, un sac de sport, un paire de gants de boxe, deux chaises, un téléphone portable. Situation. C'est la journée mondiale de Bougivo, une mère très dynamique profite de l'occasion pour secouer sa fille très légèrement lymphatique. Au lever du rideau, la fille seule sur la scène, en tenue très décontractée sur vêtements, assise les pieds posés sur une chaise, elle tapote son téléphone portable. Fille a enfin du calme, du silence pour une fois. La mère fait son entrée sur scène, très décédée. Elle est vêtue d'un survêtement et porte un sac de sport. Maman. J'ai une de ces pêches aujourd'hui. Fille. Oups, j'ai parlé trop vite. Maman. Au fait, tu ne sais pas? Fille, non, et c'est là que les Inouïs commencent en principe. Maman, pour la journée mondiale de Bougivo, je nous ai concocté un programme d'enfer. Fille, blasée, c'est bien ce que je disais, les Inouïs commencent. Maman, nous allons commencer par quelques petits étirements. Elle fait le mouvement en même temps, puis un petit running, une dizaine de kilomètres. Elle court sur place. Et pour finir, elle sort les gants de boxe de son sac de sport. On massacre le punching ball. Et pour se mettre de tout ça, j'ai fait une salade maïs, quinoa, soja. C'est super revigorant. Fait un super repas en perspective. Maman, en sautillant, j'étais sûr que ça te plairait. Fille, super repas. Si on y une poule ou un dindon, sauf que moi, j'ai un autre programme de prévu. Maman, ah oui, on peut savoir lequel? Fille, rien faire. McDo et rien faire pour faciliter la digestion sur mon calendrier. C'est la journée mondiale de lâcher prise. On appelle ça le week-end. Maman, il continue à s'échauffer. McDo, encore les cochonneries à ingurgiter, pense à ton avenir. Fille, justement, j'y pense à mon avenir. C'est pour ça que, dès mon plus jeune âge, j'ai fait le choix de m'économiser. Maman, ça je m'étais aperçu. Un peu de sport, ça ne fait pourtant pas de mal. Fille, c'est justement, elle se lève et montre son téléphone à sa mère. J'ai fait des recherches, la température idéale pour courir, c'est 11 degrés. Et là, elle fait largement plus, 18,7 degrés exactement. Dommage, elle se rasside. David Olivier Desfarges, on se bouge au pas. إذا كما شفتوا هذا النص هذا مأخوذ من عند واحد لو سيت ديال كاتبو دافيد اوليفي ديفاج. اذا كما شفتوا هنايا هذه واحد البياس تياترال، يعني واحد آه، مسرحيه. اذا اللي تدوز شكون هما العناصر اللي فيها؟ كاين الام وبنتها كما تتشوفوا. علاش قلنا مسرحيه؟ حيت تتشوفوا في الاول قالك فوالا الماتريال لا سيتياسيون شنو هي، او ليفي دو ريدو يعني فاش طلع الريدو شكون اللي كاين تما، يعني هذه مسرحيه. وهذه المسرحيه شكون ممثل فيها؟ ممثله فيها الام وبنتها. علاش تيهضروا على جورني مونديال دو بوجيفو؟ تشوفوا كيفاش الام بغات كتقول لها فوالا خاصنا نديرو السبور، خاصنا نديرو
شنو بزاف ديال الحوايج خاصنا نديرو، والبنت ما عندهاش مع داكشي ديال السبور وباغا تمشي لماكدو وتاكل الماكلة ديال ماكدو وباغا ترتاح في الويكاند ما باغا دير والو، الأم ديالها كيفاش تانسيستي عليها كتقول ليها نديرو السبور. إذا كاينين واحد الكلمات تما اللي شارحينهم، كاينين واحد الكلمات اللي هما مشتقين من اللغة الإنجليزية بحال raining يعني الجرة، وكاين عندنا punching ball. إذا داك الصاك هو sorte de gros ballon dans lequel frappent les boxeurs à l'entraînement، هو داك الصاك اللي تيضربوا فيه لي زونترينور. إذا هذه واحد المسرحية قلنا، غادي نحاولوا نجاوبوا دابا على لي كيسيون اللي غادي يجيونا في جوغالي بوغ ريبوندر أو كيسيون. إذا بالنسبة للسؤال الأول قال لك كي سون لي دو بيرسوناج، شكون هما هاد لي دو بيرسوناج؟ هما لا في إي سا مامون. وبالنسبة للسؤال الثاني قال لك pourquoi ce jour est-il particulier, quel est le projet de la mère. إذا ce jour est particulier car aujourd'hui on fête la journée mondiale du bougez-vous. Le projet de la mère est de réaliser avec sa fille une séance d'entraînement à l'occasion de la journée mondiale du bougez-vous. سؤال ثالث quel est le programme physique de la mère quel est le programme alimentaire de la mère. إذا شنو هو البروغرام فيزيك وشنو هو البروغرام alimentaire ديال la mère. إذا le programme physique de la mère, une séance d'entraînement qui commence par quelques étirements, puis un petit running sur une dizaine de kilomètres et finalement quelques frappes sur le punching ball. Le programme alimentaire, une salade maïs, quinoa et soja. بالنسبة للبروغرام فيزيك واليمونتير ديال لافي اللي غادي يجينا في السؤال الرابع، شنو هو لو بروغرام اليمونتير ديالهم ديال لافي. اذا لو بروغرام فيزيك ديال لافي سي دو ريان فير باسكو سي لو ويكاند، ما باغا دير والو حيت الويكاند خاصها ترتاح. بور سون بروغرام اليمونتير il veut aller à ماكدو، باغا تمشي لماكدو، باغا تاكل في ماكدو. السؤال الخامس قالك relève quelques mots qui montrent que le texte est écrit dans la langage familier. اذا نحاولوا نستخرجوا واحد الكلمات اللي تيبينوا لنا بان هذا التكست هذا مكتوب بلا لونغاج فاميلي. اذا باغ اكزومبل عندنا les mots qui indiquent que le texte est écrit dans un langage familier sont عندنا j'ai une de ces pêches aujourd'hui, je nous ai concocté un programme d'enfer. اذا هادو بعض الكلمات اللي تيبينوا لنا بان النص مكتوب ان لونغاج فاميلي. نمشيو لجولي اونتر لي لين. السؤال الاول قالك ا كيل جونغ ابارتيان سو تكست. اذا كما قلنا هذه مسرحيه، اذا سو تكست ايت اون بياس تياترال. بالنسبه للسؤال الثاني قالك غوليف لي زيليمون دو بريزونطاسيون كي سون تيبيك دو سو جونغ. اذا نحاولوا نستخرجوا الحوايج اللي تيستعملوا في البياس تياترال. اذا لي زيليمون دو بريزونطاسيون كي سون تيبيك دو سو جونغ سون les paroles prononcées par les personnages ou les répliques, les noms de personnages qui prennent la parole ou sont présentés sur scène, ou les didascaliers, c'est-à-dire des informations relatives au lieu de l'action, aux gens, aux gestes, au déplacement des personnages, aux intonations, au bruit, aux costumes, etc. Les didascaliers sont souvent écrites en italique. اذا بالنسبه هذوك اللي تلقاهم يعني داك لي جيست اللي تيديروا كدا هذوك هما اللي تيتسماو لي ديدا سكالي. اذا تيكونوا غالبا مكتوبين اون ايطاليك. اذا بالنسبه للسؤال الثالث قالك ا كيل مومون دو لا بيس ايطون كيسكي لو مونتر. اذا في اين لحظه حنا في هذه المسرحيه هذه، واش في الاول ولا في الاخر ولا في الميليو؟ اذا حنا في الاول، بحيث علاش اوني او ديبي دو لا بيس تياترال، بحيث هو قال لنا تما عندنا سو كي لو مونتر سي ليكسبرسيون au lever de rideau. إذن et le petit texte qui précise la situation de laquelle commence la scène. السؤال الرابع قالك d'après toi que veut illustrer l'auteur avec cette pièce de théâtre. شنو بغا يبين ولا يوضح بهاد la pièce de théâtre. إذا شنو بغا يوضح؟ إذا l'auteur veut illustrer généralement le décalage culturel entre les générations. بغا يوضح داك الاختلاف الثقافي بين لي جينيراسيون، الجيل اللي كان والجيل الجديد والجيل اللي قبل منه، يعني بين الام وبنتها بين. Et spécifiquement, elle veut montrer les caractéristiques de la génération de nos jours influencées par les réseaux sociaux, le fast-food et la sédentarité. إذا بغا يوضح لنا كذلك بأن هذا الجيل الجديد بأنه ولا مانفلونسي ولا متأثر بزاف بمواقع التواصل الاجتماعي وبلي فاست فود الأكلات السريعة. إذا هادو هما الحوايج اللي بغا يوضح لنا اللوتور هنايا.
إذا هذا هو النص ديالنا اللي كان، نتمنى تكونوا فهمتوا النص مزيان وتكونوا جاوبتوا على لي كيسيون مزيان، نتمنى لكم التوفيق، شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء، لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم، اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناة مع اللي يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله، إلى اللقاء.